عليڪم يا علي مدد. چاچا هي ماشاءالله نئون جوڙ آ وري هي اڳ ۾ نگهت سان هيو توهان جا چرچا وري اڳ ۾ ٻي انيلا ڇوڪري وري هي مسڪان جيڪي آرٽ ڪائونسل ۾ پروگرام ان جو ڊرامو آ ۽ ماشاءالله هي وڏو چرچٽو آيو آ هي ڇا چڪر آ وري اڇا معنيٰ هاڻي مسڪ اڄ اڄڪلهه جوڙ هاڻي ڪنهن سان مسڪان سان پوء ڏسيس ته سهي نه جوڙ پڪو آ پڇيس ته سهي جوڙ پڪو آ هاڻي اهو گانو ٻڌايس ڏسون. جي ظلم ڪندي ته ظالم ٿي ته رهي ويندس تنهنجا ستم سر تي سڀ سهي ويندس اگر جي پيار کسيندي ته علي نواز عمراڻي خدا جو قسم آ ته مان مري ويندس هو ايڏو ظلم نه ڪري تون غريبن سان هو ايڏو ظلم نه ڪري تون غريبن سان تنهنجو ڏاڍ ٺهي ٿو ڏاڍن سان هو ايڏو ظلم نه ڪري تون غريبن سان هو ايڏو ظلم نه ڪري منهنجي دل آ سئي. ها چاچا ٻڌايو ٻڌايو ڪهڙو به ٻڌاء. ايڏو ظلم نه ڪري غريبن سان هو ايڏو ظلم نه ڪري غريبن سان تنهنجو ڏاڍ ٺهي ٿو ڏاڍن سان هو ايڏو ظلم نه ڪري پڇي ڪين سگهان پيو دل ۾ ڳران نٿو موت اچي ته ڪو يار مران پڇي ڪين سگهان پيو دل ۾ ڳران نٿو موت اچي ته ڪو يار مران او تنهنجي سورن ۾ ڏاڍو يار مران او ڏاڍو سورن ۾ روز روز سڙان ڇاتي لڙندي هتي بازن سان او ايڏو ظلم نه ڪري حال ها ته نهين قسمت آ ڪيو افسوس آ منهنجو مقدر نه ٺهيو او ويو لٽجي منهنجو طريقو طريقو ويو لٽجي منهنجو طريقو طريقو لڪ ڪانه لڙي ڪا نصيبن سان هو ايڏو ظلم. ماشاء الله چاچا السلام عليڪم يا علي مدد. سائين وعليڪم السلام چاچا ماشاء الله ڏاڍو سٺو ۽ هي روز روز مان تنهنجون نيون خشٽيون ٿو ڏسان نئون روز جوڙ آ اڄڪلهه ڀلا مسڪان ڇا چاچي سان جوڙ پڪو آ؟ جي جي پڪو جوڙ آ. خبر اٿئي هي چاچو نگهت ناز جو اسان سنڌ جي وڏي فنڪاره ان جو وڏو پرستار ٿي ان کان پوء وري هن اسان جي اداڪاره انيلا ناز ان سان تمام وڏو جوڙ هئي اڄ وري ڪافي عرصي کان پوء چيائين ته يار مسڪان اچي ٿي هتي ريهرسل تي مان ته ڏسي ڏسي صفا چريو ٿي پيو آهيان. مان چاچا تون بي فڪر رهه ۽ تون حڪم ڪر توکي ڪير جواب ڏيندو. تون چاچو چوڪيدار هين بابا تنهنجي لئه ٿي وئي هاڻي يقين اچئي ته توکي پاڻ چوي. ابا تون چوين ٿا نه توسان جوڙ پڪو آ. جي جي پڪو جوڙ آ. علي.